Bismillah wa salatu wa salam ala rasulillah. Alors mes chers candidats, on se voit aujourd'hui. Dans cette vidéo, on va expliquer l'expression de but. Alors pourquoi emploie-t-on l'expression de but dans un texte exhortatif ou là dans un appel? Parce que le texte exhortatif vise à lancer un appel dans le but de faire quelque chose, dans le but de faire un changement. Alors on emploie des articulateurs de but pour exprimer le but visé du texte exhortatif. On va s'arrêter un peu sur le mot expression de but. Alors le but peut être exprimé par une conjonction, le résultat souhaité étant possible mais pas certain. L'expression de but s'emploie souvent dans un appel. Alors on emploie l'expression de but mais on n'est pas sûr si le but va être réalisé ou non. L'essentiel que le but tracé est connu mais on ne sait pas s'il va être réalisé ou non. بون راح نشوفوا حنايا نعاود نشرح بالعربيه كما قلنا هي ليكسبرسيون دو بوت هي الهدف ونعبروه بلي زارتيكولاتور هذو لي تيرم هذو كيما هكذا هذو هما اللي نعبروا بهم باش موراهم يجي لو بوت. علاش نديرو في لابيل؟ راح نديرو في لابيل لو بوت خاطر حنايا راح نديرو نداء وعندنا هدف باش نحققوا الهدف هذا. على هذيك حنا راح نستعملوا ليكسبرسيون دو بوت. بون راح نشوفوا دي كونجونكسيون سويفي دو سوبجونكتيف، يعني حنايا في لي زارتيكولاتور هذوك ولا لي تيرم دو ليزون ولا لي مو دو ليزون راني عطيتهم ديجا من قبل، ولا لي زارتيكولاتور لوجيك، لي ليان لوجيك، هادو كامل عندهم اسم واحد هو هادو هما. كي نديرو هادو كاين اللي موراهم يجي لو سوبجونكتيف وكاين موراهم يجي لانفينيتيف. الوغ il y a des conjonctions suivies du subjonctif, il y a des propositions suivies de l'infinitif. Donc هنايا راح نشوفوا la première conjonction هنايا عندنا pour que elle est suivie du subjonctif parce que علاه عندنا هذا le que. لو كان ما عندناش لو كو نوليو هنا اون امبلوي نوتر شوز باسكو لو سوبجونكتيف دائما موراه يجي يقبلو يجي كو، يعني il faut qu'il soit précédé de cette conjonction là, de cet articulateur, de cet pronom relatif. Bon, on a pour que suivi de subjonctif, on a pour suivi de l'infinitif. واش معناتها بالعربيه؟ انا حبيت ندير لينيسياتيف هذه، حبيت نشرح لكم بالعربيه باش اللي طلبوني بزاف ولقاو مساكن دي ديفيكولتي ا كومبروندر هذو لي شوز. انا والله غير جو مو في مال نحارب على جال باش تفهموا. المهم نتاعي انكم تخرجوا من هذيك القوقعه هذيك تاع ما نعرفش فرونسي اي تو. دونك بور عندنا هي لاجل لي afin de كيف من أجل لذلك. عندنا de peur que de peur de هي لأجل مي خوفا من، كي يكون حاجة تخوف ديروا هذه. de sorte à بحيث ما على باليش دي فوا تجي طريقة دي فوا تجي، المهم بحيث. de façon à لذلك طريقة كي شغل راح يوريلك de façon que دير، المهم راح يوريلك كي شغل طريقة. ومن بعد عندكم de manière à هنا ثاني طريقة، لذلك هو تمدوا الطريقة لا مانيير. راح نشوفوا هنايا de crainte à يعني خوفا من، كيما de peur que تخوفا من. عندنا en vue de هي كشغل بغية ولا بهدف حاجة. dans le but que موراها subjonctif، dans le but de موراها الانفينيتيف. واش معناتها؟ هي بهدف سهله. انا وقتاش رايحه ندير pour que وقتاش رايحه ندير pour؟ انا كي يعطيوني نخير ولا يعطيوني باغ اكزومبل اون فراز في الباك، راح يعطيو لي يقولوا لي يكتبوا لي في هذيك لا ليست afin que ومي، خلاص انا عرفتها بلي لو بوت. كيفاش دوكا راح نخير afin que ولا راح نخير afin de، ولا راح يعطيو لك اون فراز ويقول لك اكسبريم لو بوت. راح هنا تشوف راح تميز، نعطيلك هذه الطريقه هذه نفهمك فيها مليح.
واش راح دير؟ رايح تشوف لي سوجي. شوف نعطي لكم ليكزامبل 1. Ses parents l'ont envoyé en France. Il peut parler bien la langue. يعني هما علاه بعثوه لي بارون تاوعو لفرنسا، بعثوه باش يتعلم يهدر اللغة، باش يقدر يهدر اللغة. شوفوا هو سوجي 1 دنقو هاو لي بارون سوجي 1، و سوجي 2 هو لونفون لون انفوي، يعني يهضر على لونفون تاعو. يعني هنا سوجي 1 و سوجي 2 ماهمش يتشابهوا، ils ne sont pas identiques. كي يكونوا عندكم لي سوجي هذو ماهمش يتشابهوش، راح نديرو هنايا بور كو، راح نتخيروا بور كو، باسكو هنا لي سوجي مختلفين، ils ne sont pas identiques. بصح وين ها وراه بلوس سوبجونكتيف، دونك بور qu'il puisse parler. بصح نعطيكم ليكزامبل 2. Ses parents l'ont envoyé en France. Ils veulent rester à l'aise. شوفوا ses parents l'ont envoyé. وين هو l'ont envoyé؟ l'enfant تاعهم ما ذكروهش مليح. Ils veulent rester encore. وين هم ils هذو؟ هما les parents. donc هنا هذو ils sont identiques يتشابهوا. les parents هما ils avec s. صافي هنايا واش راح نخيروا؟ راح نخيروا pour و plus l'infinitif pour rester à l'aise. صافي هنايا ما لازمش نديرو pour que plus subjonctif qui يكونوا les sujets تاعنا متشابهين. moi j'espère bien que je vous ai bien expliqué هذه la leçon. ان شاء الله تنحاو بزاف كيما نقولوا حوايج ما كنتوش فاهمينهم. هذه تري امبورطونط، راهي داخله في الباك، ويقولوا لكم حتى خرجوا لي زارتيكولاتور، خرجوا من النص ارتيكولاتور يشبه لهذا، ولا يقول كرون بلاسي بهذا، ولا يقول لك دير هذا ولا هذا، ولا يعطي لك فراز فيها دو سوجي يتشابهوا يقول لك واش دير هنا اكسبريم لو بوت، راح دير afin que au lieu de faire afin de. moi j'espère bien que je vous ai bien expliqué هذه la leçon. je vous laisse et je vous donne rendez-vous pour les séances prochaines. أنا نخليكم نقول لكم سلام.